پر ياد رکو، جنهن بد عمل ڪيا، جنهن زنا ڪئي، منهنجي رب جي پاڪ قرآن جو فيصلو آ، اضاعوا الصلوة واتبعوا الشهوات، جن ماڻهن بي حيائي جا ڪم ڪيا، جن نمازون ضايع ڪيون، جن زنائون ڪيون، انهن کي غيا واري کوهه ۾ اڇلايو ويندو. ڇا ۾؟ جي غيا جو کوهه. حضور عليه الصلوة والسلام ويٺا هجن ته هڪڙو وڏو ڌوڙيو ٿيو، وڏو آواز ٿيو. صحابه چيو يا رسول الله هي ڇا جو آواز ٿيو؟ پاڻ فرمايو ته جڏهن زمين آسمان رب جنت پيدا ڪئي جهنم پيدا ڪئي انهي وقت ۾ ملائڪن هڪڙو پٿر کڻي غيا کوهه ۾ اڇلايو هو. اهو يڪو پئي ويو پئي ويو اڄ وڃي اهو تري تي پهتو آهي جنهن جو ڌوڙو توهان ٻڌو. ايڏو اهو گهرو اونهو کوهه آهي جهنم جو جيڪو سڄو باهه سان ڀريل آهي. جيڪو سڄو جهنم جي باهه سان ڀريل آهي. صحابه ڏڪي ويا، عرض ڪيائون يا رسول الله ان ۾ ڪير وڌا ويندا؟ پاڻ فرمايائون ته انهي ۾ هڪڙا بي نمازي ٻيا زاني. بي نمازي ۽ زاني اهي ٻه طبقا انهي غيا واري کوهه ۾ اڇلايا ويندا. انهي ۾ ڀڙڪندڙ باهه هوندي جو هڪڙي اک ڇنڀڻ جيتري ٽيم ۾ ان جون 70,000 کلون سڙي وينديون بدن جون. هڪڙي کل سڙندي ٻي ملندي، ٻي سڙندي ٽين ملندي. اهي کلون جسم جون سڙنديون وينديون پر مرندو نه. مري ته جان ڇٽي نه، مرندو نه، هميشه جيئرو هوندو. ها؟ پوء دانهن ڪندو. باهه ۾ سڙي سڙي جلي، جيڏي مهل ان کي تپش باهه جي جلائيندي، رڙ ڪري چوندو پاڻي، پاڻي، پاڻي. رب فرمائيندو ان کي حميم و غساقا جو پيالو ڀري ڏيوس. جهنمين کي جيڏي مهل باهه ساڙيندي، انهن جي بدن مان گند، ٽشو، بدبودار پيپ نڪرندو آهي نه، اهو پيپ ان کي ڪاڙهيندا. ان گند کي ڪاڙهيندا، اهو ٽهڪندڙ گندو پاڻي انهن کي پيالو ڀري ڏيندو، پي. جيڏي مهل هيئن چپ تي رکندو، وات تي رکندو، مٿيون چپ سڄي مٿي کان مٿي ٽپي ويندس، هيٺيون چپ سڄي وڃي پيرن سان لڳندس. ۽ جيڏي مهل ڍڪ اندر اماڻيندو ته ان جا جگر، جيرا، ٽڪرا ٽڪرا ٿي الٽين ۾ ٻاهر نڪري پوندا. چوندو، هاء گهوڙا، هي ڪهڙو پاڻي مليو؟ هن منهنجو جگر ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيو. حڪم ٿيندو، چک مزي کي جو تون دنيا ۾ الله جي بي فرماني ڪندو هئين. چک پنهنجي عذاب جي مزي کي. رڙ ڪري چوندو ته مولا مون کي بک لڳي آ، مون کي ماني کپي. رب فرمائيندو وطعاما ذا غصه وڃو اهو طعام کڻي اچو جيڪو نڙيء ۾ ڦاسندڙ آ. پوء ٽهڪندڙ ٿوهر ڪنڊن وارو، ٿوهر ڏٺو اٿو نه ڪڙي ۾ ڪڙو ٿوهر ان ۾ ڪنڊا هوندا، اهو ان کي پن ٿوهر جو ڏيندا هي کاء. جيڏي مهل اهو هيئن وات ۾ وجهندو اهي ڪنڊا ان جي نڙيء ۾ ڦاسي پوندا. هاڻي پهرين ته دانهن به ڪري ڪيائين پئي نه، رڙ ڪيائين پئي پر هاڻ اهو جو اندر ڦاسي پوندس نڙي بند ٿي ويندي، رڙ به نه ڪري سگهندو، دانهن به نه نڪري سگهندس. هاڻي گونگا ڳوڙها ڳاڙيندو پيو، انهي باهه ۾ جلندو پيو، اکين مان وهائي ڳوڙها نير هاريندي هاريندي تان جو اکين جو پاڻي ختم ٿي ويندو، رت جا نير وهائيندو، اکين مان رت وهندس. پر رب فرمائيندو، اڄ تنهنجو ڪوبه روڄ مون وٽ قبول ناهي، اڄ ڪوبه تنهنجي آزي نيزاري مون وٽ قبول ناهي، جڏهن دنيا ۾ توکي مهلت ڏني هيم، مون پنهنجا پيغمبر تو ڏي موڪليا، مون پنهنجا آسماني ڪتاب توهان ڏي موڪليا، مون پنهنجا ولي، بزرگ، منهنجا صالح ٻانها پيغام توهان وٽ کڻي آيا، توهان انهن کي ٻڌي اڻ ٻڌو ڪري ڇڏيو، توهان منهنجي حڪمن کي ٻڌي اڻ ٻڌو بنائي ڇڏيو. توهان منهنجي قرآن کي مذاق سمجهندا هيو؟ توهان منهنجي شريعت ۽ سنت ۽ دين واري ڳالهين کي مذاق سمجهندا هيو؟ او مسلمان! او منهنجا ادا! او منهنجا پيارا ڀاء! ڪجهه سوچ ڪاڏي ٿو وڃين؟ ڪهڙي واٽ ورتي اٿئي؟ چند گهڙين جي لذت جي لاء، چند گهڙين جي انهي نفساني خواهش جي پٺيون پنهنجي عاقبت برباد نه ڪر. منهنجا دوستو! حديث پاڪ ۾ اچي ٿو ته پوء اهي رڙيون ڪندا، دانهون ڪندا. پوء جڏهن اهي ڪنڊا انهن جي نڙي ۾ ڦاسي پوندا، انهن جون رڙيون دانهون بند ٿي وينديون. پوء پيا روئندا، پيا ڳوڙها ڳاڙيندا، نير وهائيندا، پر ڪو انهن جي داد رسي ٿيڻ واري نه هوندي. پوء هڪڙي روايت ۾ اچي ٿو، مون پنهنجي قبلا مرشدن ڪريمن کان اها روايت ٻڌي هئي، مون اڃا تائين ڪنهن ڪتاب ۾ نه پڙهي آهي، پر بابا سائين جن کان مون اها روايت ٻڌي هئي ته حضرت سيدنا جبريل امين رب کي عرض ڪندو، منهنجا مولا مون کي اجازت ڏي ته مان جنت ۽ جهنم ڏسي اچان تنهنجا ٻانها ڪهڙي حال ۾. پوء جنت گهمڻ ايندو، ماڻهو خوشين ۾، راحتن ۾، فرحتن ۾ هوندا، مزن ۾ هوندا. پوء پڇا ڪندو، ميان ڏيو خبر ڪهڙو حال آ، جيڪي الله توهان سان واعدا ڪيا سي پورا ٿيا يا نه؟ چوندا ته جيڪي رب اسان سان واعدا ڪيا ها، انهي کان به وڌيڪ اسان کي انعام ملي ويا آهن، اسان ڏاڍو خوش آهيون. پوء وري جبريل امين جهنم ڏي ايندو. رڙيون ٻڌندو، دانهون ٻڌندو، باهه ۾ سڙندا پيا، انهن جون فغان فرياد، انهن جا لڙڪ ڳوڙها، اهي جبريل ڏسندو ڏسندو هڪڙي اهڙي جاء تي پهچندو جيڪو وڏو کوهه هوندو، انهي ۾ ڪي ماڻهو هيئن ڀڙڪو باهه ڏيندي، باهه توهان ڏٺو آهي نه جيڏي مهل ڀڙڪندي آهي مٿي هيئن. مٿي ٿوري دير جي لاء مٿي هلي ويندي آهي. ائين باهه ڀڙڪو ڏيندي ته انهي سان ڪي ماڻهو مٿي هليا ويندا. پوء مٿي دانهن ڪري چوندا، اغثني يا رسول الله، ادرڪني يا رسول الله، اي مديني وارا محمد مير اسان جي مدد ڪر. محبوب اسان جي دانهن ٻڌو. حضرت جبريل امين پڇا ڪندو، توهان ڪير آهيو، ڪنهن جا امتي آهيو؟ چوندا، اسان مٺي محمد جا امتي آهيون، پر هاء اسان جي قسمت جو اسان محبوب جي دين کي ڇڏيو، سنت کي ڇڏيو، بي حيائي ۾ مبتلا ٿي وياسين، گناهن ۾، براين ۾ زندگي وڃائيسين، اڄ اسان هن عذاب ۾ گرفتار آهيون. پوء جبريل کي عرض ڪندا ته جبريل! وڃ اسان جي لڄپال محمد کي اسان جو وڃي عرض ڪر ته منهنجي محبوب توکون سوا اسان جي ٻي ڪا به هاڻي واهر ڪونهي، محبوب اسان جي ڪا مدد ڪيو اسان کي هن باهه جهنم جي مان ڪڍو. حضرت جبريل امين سير ڪري جنت جهنم جو موٽندو الله جي بارگاهه ۾ انهي ديدار ۾ انهي کي اهو پيغام ڏيڻ جو ياد نه رهندي. پوء رب جيترو چاهيندو اوترو زمانو اهي باهه ۾ سڙندا رهندا. پوء الله تبارڪ و تعاليٰ جل شانه جبريل کي فرمائيندو توکي ڪن ماڻهن پيغام ڏنو اهو تو منهنجي محبوب کي نه پهچايو؟ چوندو منهنجا مولا تنهنجي ديدار جي لذت ۾ مون کون ته سڀ ڳالهيون طاق نسيان ۾ هليون ويون. پوء رب العالمين فرمائيندو اهو پيغام وڃي پهچاء. پوء حضور نبي اڪرم صلي الله عليه وسلم جن وٽ جبريل امين ايندو، يا رسول الله هڪڙا توهان جا امتي جهنم ۾ ڏٺم، وڏي عذاب ۾ هيا پر جيڏي مهل باهه جي ڀڙڪي ۾ اچن پيا محبوب توکي سڏڙا پئي ڪيائون. منهنجا سهڻا حبيب لڄپال نبي جيڏي مهل ٻڌندا ته اوڏي مهل محبوب سهڻا اوڏي مهل اٿندا فرمائيندا جبريل پوء تو مون کي اڳي ڇو نه آگاهه ڪيو مان پنهنجي غلامن جي وڃي مدد ڪيان ها جهڙا ڪي تهڙا ته به منهنجا هيا. پوء حضور عليه الصلوة والسلام جن ايندا، باهه جهنم جي ڀڙڪندڙ هوندي، حضور عليه الصلوة والسلام جن جيڏي مهل ايندا، محبوبن ڪريمن جي آمد سان اهي باهه جا آڙاهه اجهامي ويندا. پوء جيڏي مهل قريب پهچندا، ڏسندا ته اهي ماڻهو آهن برابر انهن جا جسم باهه ۾ جلي جيئن ڪارو ڪوئلو ٿي ويندو آهي، ائين انهن جا جسم ڪارا بڻجي چڪا هوندا. جيڏي مهل محبوبن تي انهن تي نظر پوندي، رڙ ڪري چوندا، يا رسول الله! محبوب اسان جي مدد فرمايو، هن باهه جهنم جي مان اسان کي توهان کان سوا ٻيو ڪو ڪڍڻ وارو ڪونهي. حضور عليه الصلوة والسلام جن الله جي دربار ۾ سفارش ڪندا، حبيبن ڪريمن کي حڪم ٿيندو، محبوب! جيئن تون چوندين تيئن مان رب ڪندس. پوء حضور جن انهن کي وٺندا، انهن کي انهن جا جسم جليل ڪارا بڻيل هوندا، محبوب سهڻا انهن کي وٺي حوض ڪوثر تي آڻيندا. حوض ڪوثر تي آڻي انهن کي ڪوثر ۾ وهنجاريندا ته انهن جا جسم روشن ٿي پوندا. انهن کي ڪوثر جو پاڻي پنهنجي پاڪ هٿن سان پياريندا ته انهن جا اهي درد، ڏک، پريشانيون سڀ لهي وينديون، محبوب سهڻا وٺي انهن کي جنت ۾ پهچائيندا.